قانون واري وفاقي وزير اعظم نذير تارڙ چيو آهي ته هڪ ٻئي جا گريبان پڪڙڻ سان رياست ڪمزور ٿيندي، سياست فرقيواريت نه پر هڪ نظريي تي قائم رهڻ جو نالو آهي، سياستدان پاڻ ئي آمراڻي قوتن لاء رستو ٺاهيندا آهن. السلام عليڪم this is Farzana Bahar Soomra wall paper دڪان قاسم آباد ۾ کلي ويو آهي. اوهو زبردست اڄڪلهه ته هر ماڻهو ئي چاهي ٿو ته اسان پنهنجي گهر جون ديواريون تمام خوبصورت بڻايون انهي ڪري هي قاسم آباد ۾ سومرا وال پيپر دڪان کلي ويو آهي ته توهان کي اگر رابطو ڪرڻو آهي ته رانجهن علي سان رابطو ڪري توهان پنهنجي گهر کي خوبصورت بڻائي سگهو ٿا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.